البطاطا donc la pomme de terre. السعر المرجعي للجملة donc le prix de référence au niveau de marché de gros c'est entre 40 et 45 dinars. السعر المرجعي au niveau التجزئة donc au niveau يكون 50 دينار جزائري. بالنسبة للبصل l'oignon البصل كاين البصل الجاف والبصل الأخضر. هنا il faut dire surtout maintenant la saison c'est l'ail vert. L'ail sec, il est plutôt l'oignon vert et l'oignon sec. L'oignon sec, pratiquement, c'est la fin, mais c'est l'oignon vert qui rentre. Donc, pour l'oignon vert, donc le basal al-akhdar, marché de gros, bien 20 ou 25 dinars. Ou le marché de détail, donc le tajzi'a, bien 30 ou 35 dinars. Donc, أعلى سعر هو 35 دينار. بالنسبة للبصل الجاف, puisqu'il est en fin de saison de stockage, le marché de gros يكون بين 45 و 50 دينار وفي الديتاي يكون بين 55 و 60 دينار كأعلى سعر. بالنسبة للكوسة القرعة لا كورجيت الكورجيت دوك ماتنو راه تخرج من لا بلاستيكولتور دونك من البيوت البلاستيكية. دونك لو مارشي دو غرو تكون بين 45 و 60 دينار وفي لو مارشي تاع الديتاي التجزئة تكون بين 65 حتى 80 دينار كأعلى سعر. بالنسبة ل la tomate, la courgette, la salade. Alors, بالنسبة la salade, pardon, بالنسبة la salade, donc تكون بين في المارشي دو غرو entre 50 et 55 والمارشي ديتاي بين 60 حتى 70 دينار كأعلى سعر. بالنسبة لا كاروت زرودية تكون بين في مارشي دو غرو تكون بين 35 و 45 دينار كأعلى سعر ومارشي الديتاي ما تتعداش 60 دينار بين 55 حتى 60 دينار. بالنسبة للثوم لاي اون سيك تاع هذا تاع لو ديستوكاج هو بين في المارشي دو غرو اونتر 60 و 80 دينار المارشي الديتاي بين 100 دينار حتى 150 دينار كأعلى سعر. بالنسبة دوك راه يدخل الثوم الأخضر دونك لايون فير لايون فير يكون بين 30 دينار و 40 دينار في مارشي دو غرو ومارشي الديتاي يكون بين 50 حتى 60 دينار كأعلى سعر. بالنسبة للموز يكون في دونك لا بانان في المارشي دو غرو بين 200 و 220 دينار والمارشي الديتاي بين 230 ما يتعداش 250 دينار. بالنسبة للحوم دونك هنا جو بارل دي فيوند بوفين à l'importation دونك اللحوم الأبقار لا كونجلي في لو غرو 650 دينار في عند سوق التجزئة 750 دينار donc 75 000 le kilo la viande bovine congelée. Concernant la viande bovine réfrigérée la fraîche en carcasse تاع la carcasse راه بين في المارشي دو غرو 820 عند الديتاي عند pour المواطن 950 دينار 95 000. les parties nobles تاع la partie تاع البوفين ما تتعداش 100 000 donc 1000 دينار. بالنسبة la viande bovine tout venant donc parce qu'il y a les parties nobles et le tout venant. Le tout venant à la viande bovine ما تتعداش 800 دينار في سوق التجزئة. دونك هادو هما الأسعار اللي علنا عليهم وإن شاء الله ابتداء احنا وزعناهم البارح وابتداء من اليوم كان مراقبة تشوف كيف تطبيق هذا احترام هذه الأسعار في أول يوم من شهر رمضان.